لاهور مان خبر ايندا هلو ته لاهور ۾ منعقد فيض احمد فيض فيسٽيول دوران ڀارتي ليکڪ، شاعر ۽ گيتڪار جاويد اختر جي بيان جي پاڪستاني شوبز شخصيتن مزاحمت ڪئي آهي. فيض فيسٽيول دوران جاويد اختر پاڪستانين بابت تڪراري ڳالهه ٻولهه ڪئي هئي، جنهن کان پوء جاويد اختر سوشل ميڊيا تي تنقيد جو نشانو بڻيل آهي ۽ هاڻي شوبز جون شخصيتون به سندس بيان تي ناراضگي جو اظهار ڪري رهيون آهن. Soomro 3D wallpaper and P V C panel shop the رها هي. سب سي اڇي سروس، بهترين ڪوالٽي ڪي اعليٰ معيار وال پيپر اور سيلنگ خوبصورت ڊزائن اور ڪلرز مين دستياب هي. هر قسم ڪي پي وي سي وال پيپرز اور سيلنگ لگواني ڪي ليي هم سي رابطه ڪرين حيدرآباد، قاسم آباد، لطيف آباد، جامشورو، ميرپور خاص اور سنڌ ڪي مختلف شهرون مين سروس موجود هي. Soomro 3D wallpaper and P V C panel رابطه نمبر رانجهن علي سومرو 0333 370 2516 WhatsApp 0333 370 7886. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.